ترمیم یا درا ءِ ہما یک موتکے کہ واجہ وت پر بستہ، دیوان ءِ اولی بہرا بنگیج بکن۔ واجہ دلگوش گوں تو ایں، ما امیدوار ایں کہ تو وتی موتکا بنگیج بکن۔ دیوان ءِ کماش و ہاسیں مہمان و مڑاداریں واجہان و بوہیریں و عارفیں ہمبلاں، چہ شمارا بازیں مردمے دکتر میم یا درایا زانت و بازینے نزانت۔ دکتر میم یا درا کہ آئی نام دکتر محمد یعقوب درازئی انت کہ رندا آئیا وتی نام دکتر میم یا درا کتگا۔ آ یک ہنچیں ہاکے، یک ہنچیں سرزمینے ءِ انسانے ات کہ آ سرزمین ءَ بلوچی زبان کرنانی کرن پہریزتہ، مزنیں مزنیں انسان، بہادریں سرمچار وتی کٹا رودینتہ۔ او بلوچی ءِ نامداریں شاعر کہ ماں دفتران انت، نور محمد، ہمے بمپشت ءِ ہاکا پیدا کتہ۔ سید ہاشمی گوشی، بس آں فاضل و نور محمد پہ مہرنگیں گلانی ترانا۔ ہمے ہاک ءِ، ہمے سرزمین ءِ یک گنڈیں وہدی بے تواری ءَ رند ہمے سرزمین ءَ یک دگہ انسانے پیدا کو۔ آ دکتر میم یا درا ات۔ 1950 میلادی ءَ وہدے آ پیداک بی، گڑا بمپشت ءِ ڈولیں کوہستگی ءَ آئی ءَ وانگ ءِ نیمگ ءَ دلگوش دات و وتی وانگی سرجم و برجم کو و قدرت ءَ یک ہنچیں وہدے آرت کہ آ گوں وت چکاں کینیڈا ءَ شت۔ شش گونڈیں گونڈیں سر نیم سریں چک، مات، پت، ہور ہمراہی ءَ کینیڈا ءَ شت و آباد بیتاں۔ کینیڈا یک انچیں ملکے کہ آودا علم ءَ، رژن ءَ، آودا آئی ءَ وتی چک وانینتاں، آئی ءَ دکترا کو، آئی ءَ اودا دگہ دو بلوچی مجلہ شنگ کو، روچیگ و ادار ءِ نام ءَ ہمے سجیں دنیا ءَ شنگ و تالان کتاں۔ بلوچ ءِ توار چست کو، اودا شو بلوچ ءَ چہ بے شموشکار نہ بی۔ او اے کتاباں چہ ابید آئی ءَ کم چہ کم 35 کتاب بلوچی، فارسی و انگلیسی زبان ءَ کہ استیں نبشتہ کتگاں و سرجم و برجم تیار کتگاں، بلے قدرت ءِ کاراں کئے زانت؟ او حیال دیر و اجل نزدیک، 8 فروری میلادی 2006 ءَ اے بلوچی زبان ءِ مزنیں انسان، گموار، مونس، میم یا درایا مارا پہ بنکی یلو دات شو۔ آ منی سکیں دوستیں، مہربانیں مردمے ءَ، آئی ءَ گوں منی نند و پادایا، آ یک وش زبان، دیر حیال، دیر چار و مزن اوپاریں مردمے ءَ۔ پہ بلوچی زبان ءَ چو گنوک و شیدایا شپ روچ کہ استیں آئی ءَ جہد کت۔ آئی ءِ بیرانی ءِ حال ءَ مارا کنرچنڈ کو۔ ما داں گپڑے وہدا، راستیں ہبر ہمش انت، انگا منی دل گوشے باور نہ کن اے گپا کہ درا چرے دنیا ءَ شتا۔ درا شو، اے دنیا ءَ یلو دات۔ آئی ءَ آئیگیگا، آئی ءَ نبشتہ کتگا من پیداگاں، من وتی کتاباں شنگ کناں۔ بلوچ راج توکا منی کتاب وتی شنگ و تالان بباں۔ بلے قدرت ء دگہ چیزے، دگہ راہے شوہاز کتگا۔ اے حال کہ مارا سر بی، منی دل سک پدرد بی۔ ہمے درد و دورانی تہا من چیزے گال گوشتا یا موتکی ء رنگا، ہما موتکا من شمئے دیما پیش کناں۔ آئی نامیں گریب گور۔ گریب گور ہما مردما گوشاں کہ چہ وتی وطنا و چہ وتی مسکیں ہاکا دیر درملک ببی، ہمانگو بیران ببی، آئی قبر ہمانگو ببی، گڑا آئی ء گوشنت گریب گور۔ مرچی درا ہم گریب گور بی، ما سک پدردیں آئی ء گریب گوری ء۔ ہمے درد و تورش من وتی شعر توکا بیان کتگاں۔ شمئے ہزمت ء پیشاں گریب گور۔ گوشتا، درگڑیں درا باریں تو چوش کو۔ درگڑیں درا باریں تو چوش کو۔ بے وفا مارا تو فراموش کو۔ درا تو چما دیر شت و نشتے، مارا من بر و بے دہشتے۔ درا تو دروہت مارا نیم راہا۔ درا تو دروہے مارا نیم راہا، اے وڑیں دروہگ یک ناگاہا۔ درا تو قول کو کہ پدا کایاں، من بلوچی ء کشگاں شایاں۔ درا تو واتر نکو باریں۔ درا تو واتر نکو باریں۔ ما تئی راہ ء نشتگ و چاریں۔ درا بیا شیریں زہ بہارگاہیں۔ درا بیا شیریں زہ بہارگاہیں۔ تئی بہشت بومیں ہند و جاگاہیں۔ درا بیا دانیال ء دپیں تئی نام۔ آئی چکیں گونڈکیں۔ چک درو گونڈکیں۔ درا بیا دانیال ء دپیں تئی نام۔ بے ترا راج دوست نہ کنتیں شام۔ درا بیا عادل بے تو تہنائیں۔ درا بیا عادل بے تو تہنائیں۔ مسلم ء دائم پہ تو واوائیں۔ درا تئی گونڈل سک پریشان انت۔ درا تئی گونڈل سک پریشان انت۔ پہدک ء آسیں ارس انارکان انت۔ درا بیا زیتکاں دیر مکن ہائے ہائے۔ عابد ء گم دوستیں تسلا دئے۔ اے ہم ہمائی چک۔ درا بیا گر بستہ نسیم آیا۔ درا بیا گر بستہ نسیم آیا۔ کہ حجی نا حجی بیارے بابایا۔ درا تئی مام جان من شپی پاساں۔ برات انت کویت انت۔ درا تئی مام جان من شپی پاساں۔ لیٹ واروکیں انگر و آساں۔ درا تئی پیر جان من دلا پیچی دل۔ کستریں برات انت درا ء۔ کستر کستریں ہمود ء سئے برات۔ درا تئی پیر جان من دلا پیچی، زار جان ہاکاں پہ سرا ریچی۔ درا تئی چکاں من بچاراں چون۔ درا تئی چکاں من بچاراں چون۔ ہمبل ہشک و حیران۔ درا تئی ہمبل ہشک و حیران انت، دہر دیں دیوان بے تو ویران انت۔ درا تئی اندوہاں بنیں بمپشت۔ درا تئی اندوہاں بنیں بمپشت، سردلاں ہم گنگل جننت پہ مشت۔ درا گوں بورسواراں پڑا تاتکے۔ درا گوں بورسواراں پڑا تاتکے، پشت آتکے و پیش مان آتکے۔ درا بیا بے تو روچ گوشے سال انت۔ درا بیا بے تو روچ گوشے سال انت، تئی ہبر گوہر قیمتی لال انت۔ درا تو نوک و نام بلوچانی، نام نور محمد نام نامانی۔ درا تئی درا بیا کہ سینوہا، اے کتابانی نام۔ درا تئی درا بیا کہ سینوہا، پہ بلوچی ءَ روشنائیں راہ۔ درا تئی راج باہند ہما دریاب، ہو ہما دریاب کہ نبیت کریاب۔ درا تئی راج دفتر مدام مانی، ساوڑ تئی مروارد مدام شانی۔ درا تئی دروت و داتگیں پیغام، آجوئیانی آستگیں گورماں۔ درا تئی مرگ ءَ گم جتنت کواس، زانتکار، قلمکار۔ درا تئی مرگ ءَ گم جتنت کواس، نندگ ءَ نئیلنت تئی گم و وزواس۔ درا تئی مرگ، مرگ اوں بہ نبی باور۔ درا تئی مرگ اوں بہ نبی باور، دل منی گواہی نداں ہچبر۔ درا تئی صد لکیں سر زیانی، بیری ءَ پہ ما کپت آزمانی۔ درا تئی درداں پیت منا ماری۔ درا تئی درداں پیت منا ماری، ابڑے بابی منی دل ءِ گاری۔ درا منی سسائے رمگ رنگیں۔ درا منی سسائے رمگ رنگیں، کہ تئی گویاکیں زبان گنگیں۔ درا تئی درور نی نبی پیداک۔ درا تئی درور نی نبی پیداک، تو اناگاہ دات دلا مئے داگ۔ درا تئی ارواہ ءَ سلام سرباز۔ درا تئی ارواہ ءَ سلام سرباز۔ تو شتے درا بلے نہ شت تئی یار۔ درا تو دنیا ءَ نمیران ئے، من کتابان ئے، من بیانان ئے۔ درا تئی دوری دیدگ ءِ کوری۔ درا تئی دوری دیدگ ءِ کوری، بل گیشتر منا کردیں تئی گریب دوری۔ عابد، وہدے کہ ایر دنتیں موت، عابد، وہدے کہ ایر دنتیں موت، مرگ دست ءَ ہم بال کنت ءُ روت۔ منتوار منی واجہ، زندہ بیر بات ئے۔ شما استاد رسول بخش و کلیں دیوان گل و شادہاں بات ات انشاءاللہ۔ سکی و سوری و نادلسری مگندات ات واجہاں۔ دعا کنیں، واجہ من واسطہ گے حق اللہ بکشی زوتے نہ زوتے۔ ہاں، یکے مڑاداریں دیوان ءِ اے سکیں توکیگ ءُ بژنی گپے کہ ہمے یکیں سال ءِ تہا چہ مارا لہتے نامداریں انسان سستا ءُ اے دنیا ءِ بنکی یلہ داتا کہ آہانی کنڈ ہچبر گرگ نہ بی۔ چہ ایشاں یکے میر دکتر میمیا درایا ءُ دومی واجہ حاجی حسن آرامش کہ پیزان ءِ مردم یا گورکر ءِ آئی سرا، آئی بارو ءَ شریتر ءَ زاننت کہ آئی ءَ وتی یک زندے پہ بلوچ راج ءِ بودناکی ءُ آگاہی ءُ رہدربری ءَ گوازینتا۔ ماں بغداد ءُ بصرہاں بیتا، ڈنی ملکاں بیتا ءُ آئی ءَ بلوچانی یک کتابے بلوچانی تاریخ ءِ باروا ہم نبشتہ کتا ءُ آئی ءِ شاعری ءِ ہم یک دو کتاب انت۔ ءُ آئی ءِ ہزمت پہ بلوچ راج ءَ باز جوان انت۔ یک اناگتا آئی ءَ ہم مارا یلو دات شو۔ ایشی ءَ ابید دگہ یک زانتکاریں انسانے واجہ عباس پروین کہ بزرگ لاشار مردمی ءَ دانشگاہ ءِ استادے، زانتکارے، خاص کار گوشنت کہ استارانی باروا سکیں زانتکاریں مردمے بیتگ۔ آئی ءَ ہم مارا رسیت۔ ہمے پیما یک دگہ ورنائیں شاعرے مسلم ارجم چابہار ءَ آ بیران بیتا۔ انچیں من سہی بیتگ کہ آئی ءَ دیر بیران بیتا۔ تو اے ڈولیں سرانی لگگ، روگ، اے ہما بلوچ قوم ءِ بزگی، بے وسی یا درشان کنت کہ آئی ءِ زانتکاریں سر، آئی ءِ شاعر، آئی ءِ ادیب، آئی ءِ ساز ءُ زیمر ءِ ہزمت کنوکیں انساناں ہچ ڈولیں مالی کمک کنوکے نیست انت ءُ آہانی جہد ءُ جہد ءَ دیما برگ ءِ ہاترا ہچ ڈولیں سرجم ءُ برجمیں شور ءُ جہدے گندگا نئے۔ ما پہ وتی اے سرانی بیرانی ءَ، اناگتیں بیرانی ءَ سک پدرد ایں، بلے مئے دست ءَ چی بیت؟ اے ہدا ءِ، ہما مزنیں ہدا ءِ کہ آئی ءَ دنیا پیدا کتا، اے ہمائی ءِ رضا ایں۔ کسی ءَ زند دنت، کسی ءِ زند ءَ دستگری۔ واجہ محمد حسن، حاجی محمد حسن یک جوانیں انسانے ءَ۔ اللہ ءَ آئی ءَ دراجیں عمرے داتگ ءَ، بلے آ کپتوک نہ ءَ۔ آئی ءَ بازیں ارمانے دل ءَ ات پہ بلوچ راج ءَ، بلے ارمان دل ءَ بوگ نہ دات۔ آ اے درستیں سرانی بیرانی ءَ پدرد ایں۔ دعا کنیں کہ اللہ تعالی آدینک ءَ آہاں گچینی جنت ءَ جاگہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہ زانتگ۔